عملوا المولد. قالوا عرش الرسول الله، وخرجوا الناس جمعوهم الأغبياء، قالوا فوض فوض فوضناك فوضناك. فوضى على ايش؟ عاد خلى لكم شيء؟ فوضى على ايش؟ ما باقي الا رقبتك يقطعها، فوضى على رقبتك بس. فوضناك، فوضوا، قالوا تفوض، فوضوا والله يعوض، فوضوا ممنوع ترفض، او على سيدي تحرض، أو على سيدي تحرض. فوضوا من غير لغاجه، فوضوا في كل حاجه، سيدي يبصر خراجه، لا تقول هذا سماجه، لا تقول هذه السماجة. فوضه واسمع كلامه، لاجل يعلنها امامه، وابصروا عالي مقامه، والحلا فيه بالعمامه، والحلافه بالعمامة. فوضوا واعمل جماله، لو طلب حتى عياله، لقد السيد دعاله، يعني الجنة جباله، يعني يا الجنة جباله. شعبنا ريف ومدينه، ضد الأفكار اللعينة، والغبي الله يعينه، فوضه من شان يهينه، فوضه من شان يهينه. شعبنا ريف ومدينه، ضد الأفكار اللعينة، والغبي الله يعينه، فوضوه من شان يهينه، فوضه من شان يهينه. الباقيين الشعب قدهم صاحين وعارف لك يا عبده، عبده قد عرفك الشوع، عرفوا حقيقتكم، عرفوا الكذب والدجل، الرسول، النبي، القدس، فلسطين، موت الناس جوع، ما دخل امك من فلسطين ومن القدس ولا صح.